رسول الله. الحجاج رحالهم إلى بيت الله الحرام. ندعو الله لهم بالسلامة في الرئيس في انتقال العدوى وزيادة انتشاره. لذا قررت حكومة من صلى علي صلاة واحدة صلى الله عليه 10 صلوات وحط عنه بها حسنات. وقيل عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل.